بلوچستان حکومت ءَ 33 سال زیر قبضہ چلتن ءِ تیل مل واگزار کنائینگ ءُ قابضین ءِ ہلاپ ترندیں کاروائی ءِ فیصلہ کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ کہ مل ءَ سیل کنان ءَ پیسرگیں نجی کمپنی ءِ ہلاپ کاروائی کنگ بیت۔ سروزیر ءَ طویل قبضہ ءُ انتظامی سستی ءِ سرا برانز شانی ءِ درشان کنان ءَ ذمہ وارانی ہلاپ ایکشن ءِ پرمان داتگ۔ الیکشن کمیشن ءَ کوئٹہ مقامی حکومتانی الیکشن ءِ شیڈیول شنگ کتگ۔ الیکشن کمیشن ءِ ردا کوئٹہ مقامی حکومت ءِ واستہ پولنگ 28 دسمبر ءَ بیت۔ کوئٹہ ءِ شہری یونین کونسل ءِ جنرل نشست ءِ سرا الیکشن بیت۔ کاغذات نامزدگی ءَ چہ 17 نومبر ءَ دجم باں۔ کوئٹہ یو سی الیکشن ءِ واستہ کاغذات نامزدگی ءِ جانچ پڑتال 19 ءَ چہ 24 نومبر ءَ داں بیت۔ سندھ رینجرز ءَ چیریں ہالے ءِ سرا کاروائی کنان ءَ کراچی ءِ دمگ منگو پیر روڈ کماری کالونی ءَ چہ فتنۃ الخوارج ءِ سے انتہائی مطلوب ناشرکار دزگیر کتگ۔ ربالکار رینجرز ءِ ردا دزگیر ملزمانی شناخت زید اللہ عرف زیدو، نور زادہ اور حضرت عثمان ءِ نام ءَ چہ بوتگ، چوشکہ اے دزگیر ملزماں بھتہ وصولی، لینڈ گریبنگ ءِ بازیں جرماں ہوار بوتگاں۔ وفاقی وزیر احوالکار عطا اللہ تارڑ ءَ گوشتگ کہ مزن وزیر شہباز شریف ءَ خیبر پختونخوا ءِ سروزیر ءَ کمک ءِ پیشکش کتگ۔ میڈیا ءَ گوں تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ سیاست ءَ گپ ءُ تران بیت۔ عطا تارڑ ءَ گوشتگ کہ سیاست کنگی تئی حق ایں، بلے خیبر پختونخوا ءِ معاملہانی چارگ ہم تئی ذمہ واری ایں۔ سروزیر سندھ سید مراد علی شاہ ءَ گوشتگ کہ ملک ءِ ترقی آئین ءُ قانون ءِ حکمرانی ءَ چہ ممکن ایں۔ سروزیر اعلیٰ سندھ سید مراد علی شاہ ءَ سندھ بار کونسل ءِ سوبمندیں امیدواراں مراد بات داتگ۔ انتخابات ءَ پلیئرز لائنز فورم ءَ ہم مراد بات پیش کتگ ءُ ملک ءَ آئین ءِ بالادستی ءَ وکلا برادری ءِ کلیدی کردار ءِ امیت پدر کتگ۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ مزن وزیر ءِ سروکی ءَ نون لیگ ءِ ڈل ءَ گوستگیں روچ ءَ صدر ءُ من ءَ گوں گند ءُ نند کتگ تانکہ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ ہاترا پیپلز پارٹی ءِ کمک لوٹ بہ بیت۔ Social net work web site x ءِ سرا وتی کلوہ ءِ تہا بلاول بھٹو ءَ گوشتگ کہ پیش کتگیں ترمیم ءِ تہا آئینی آمید گس، ایگزیکٹو مجسٹریٹانی بحالی ءُ ججانی سرا ٹرانسفر ءِ اختیار ہوار اَنت۔ وزارت جان سلامتی ءِ نیمگ ءَ چہ سیفٹی میڈیسن مراگشے برجم دارگ بوتگ۔ مراگش ءَ بنجاہی وزیر جان سلامتی مصطفی کمال ءَ تران ءَ گوشتگ کہ پاکستان ءَ درمانانی سسٹم آئیڈیل نہ انت، ایشی ءِ گہتری جوڑ کنگی انت۔ مارا نوں ہیلتھ کیئر ءِ نیمگ ءَ روگی انت۔ 70 درسد نادراہی نگیگیں آپ ءِ کارمرز کنگ ءَ چہ ودی بوگ ءَ انت۔ کینسر ءَ چہ رکگ ءِ درمان ءَ حلال حرام ءِ کشمکش ءَ کارمرز کنگ ءِ سرا بندش جنگ بہ بیت۔ حکومت ءَ I am F ءَ چہ 1.2 ارب ڈالر ءِ دیم ءِ قسط ءِ اجرا ءِ حتمی منظوری دئیگ ءِ ودی بوتگیں اڑوکیاں دیر کنگ ءِ فیصلہ کتگ۔ حکومت ءَ عالمی مالیاتی ادارہ ءَ 15 نومبر ءَ چہ پیش گورننس اینڈ کرپشن ڈائگنوسس رپورٹ کنگ شنگ ءِ یقین دہانی کنائینتگ۔ ذرائع وزارت خزانہ ءِ ردا I am F ءِ ایگزیکٹو بورڈ دیوان ءَ چہ ساری ءَ اولی شرائط سرجم کنگ بوتگ۔ تربت ءِ دمگ مند ءَ آبسار ندی ءَ چہ لاش برآمد بوتگ۔ لاش ءِ پجار اسماعیل نصیر ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءِ ردا مردم ءَ تیرگواری کنان ءَ کوش بوتگ، چوشکہ انگت داں ویل ءِ سبب زانگ نہ بوتگ۔ سیریز کرائم انویسٹیگیشن ونگ ءِ عملہ ءَ کوئٹہ ءِ دمگ لیڈی آباد ءَ رسوکی بوری بند لاش ءِ پٹ ءُ پول کنان ءَ کوش ءَ ہوار برات دزگیر کتگ۔ ملزم مقتول ءِ برات ءَ قتل ءِ اعتراف کتگ ءُ گوشتگ کہ معمولی تکرار ءِ سرا ارش کتگ، پولیس گیش کاروائی کنگ ءَ انت۔ جیکب آباد ءِ صدر تھانہ ءِ حدود قومی شاہراہ بگو پل ءِ نزیک ءَ تیز رفتار موٹر سائیکل ءُ رکشہ ءِ نیام ءَ ٹکر بوتگ۔ چریشی ءِ آسر ءَ یک زالبول ءَ ہوار دو مردم بیران بوتگ۔ بیران بوؤکیں زالبول ءِ پجار عاصمہ ءِ نام ءَ چہ بوتگ۔ ہالانی ردا پولیس ءَ لاش سول اسپتال ءَ سر کتگ۔ تمپ ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ چہ یک مردمے کوش کنگ بوتگ۔ پولیس بنشون ءِ ردا ناشناسیں موٹر سائیکل سواراں تیرگواری کنان ءَ عبدالرحمن ولد طارق علی ساکن تمپ ءَ کشتگ ءُ فرار بوتگ۔ پولیس ءَ لاش اسپتال ءَ منتقل کنان ءَ حق تحقیقات ءِ آغاز کتگ۔ بلوچستان بار کونسل ءِ گچینکاری ءِ غیر حتمی ءُ غیر سرکاری نتائج ءِ ردا پروویژنل پینل ءَ ہشت ءَ چہ شش نشست ءَ کٹگ ءُ باری اکثریت حاصل کتگ، وہدے کہ دو نشست اپینڈنٹ پینل ءِ امتوار ءَ حاصل کتگ۔ کوئٹہ ءَ مجموعی وڑ ءَ 1474 وکلا ءَ ووٹ کاسٹ کتگ۔ کامیابی سرا پروویژنل پینل ءِ وکلا ءَ جشن منائینتگ ءُ گوشتگ کہ وکلا ءِ فلاح ءُ بہبود ءِ واستہ کار برجاہ اِنت۔ بنجاہی وزیر منصوبہ بندی ءُ ترقی احسن اقبال ءَ گوشتگ کہ اگاں دیمروی دارگ مہ بیت گڑا مروچی پاکستان دنیا ءِ ہفتمی مزنیں معیشت بوتگ۔ ایکسپو سینٹر کراچی ءَ میری ٹائم ایکسپو ءِ بنداتی مراگش ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان میری ٹائم شوبگ ءَ نمایاں پیشرفت کتگ ءُ شوبگ ءَ سرمایہ کاری ءِ وسیع گمان ہست اِنت۔ افغانستان ءِ ہندوکش ءِ تہا زمین چنڈ ءِ جھٹکہ محسوس کنگ بوتگ، ایشی ءَ چہ مزار شریف ءَ ہوار بازیں شہرانی ماڑی ءَ تاوان بوتگ۔ میڈیا رپورٹس ءِ ردا جتائیں ویل ءَ کم ءَ چہ کم 20 مردم بیران بوتگ، 320 ٹپی اَنت۔ زانگ بہ بیت کہ روکیں سال ءَ اگست ءَ 6.0 شدت ءِ زمین چنڈ ءَ افغانستان ءَ 2000 ءَ چہ گیش مردم بیران بوتگ۔